سامان تے اٹا داݨا جیڑھا ہئی، او مثال سیلاب پہ ڳئے پیا، کجھ کائنی، بس ساہ تے اپݨا مال بچائے سئیں۔ باقی ایں ویلے کوئی سئیں کائنی تھیا۔ مال وغیرہ دا نقصان تے نہیں تھیا؟ نہ، مال وغیرہ دا کوئی نقصان کائنی تھیا۔ باقی ایں ویلے سئیں کوئی کائنی، باقی پئے روڈے تے ہیں یا سکولے ڳئے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں عدنان انجم، میں ایں ٹائم موجود ہاں چوٹی زیرین وچ اور میرے نال موجود ہیں کجھ لوگ جنہاں دے گھر سیلاب وچ آ ڳئے، نال ڳالھ کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ چاچا جی، کیا حال چال ہے؟ الحمدللہ، شکر ہے اللہ تعالیٰ۔ تساں سݨاؤ، ٹھیک ہو، خیر ہے، خوش ہو؟ سیلاب دی صورتحال ݙسو۔ سیلاب دی سر تساں آپ ݙیہدے پیو، کوئی سر سئیں کوئی کائنی، ولی وارث ہیں، ایں ویلے مثال کوئی کائنی تھیا۔ سیلاب کݙݨ آئے تساں؟ اے کل پہنچے۔ کل پہنچے؟ کل 5:30 بجے۔ اے سارے گھر وغیرہ تہاݙے تھی؟ اے 40، 45 گھر ہے، سارا جو سیلاب دی زد چ آئے پئے، کوئی ایں ویلے سئیں کوئی کائنی تھیا۔ نہیں، ہݨ اے گھر ونڄݨ دا رستہ وغیرہ ہے؟ کوئی رستہ۔ کتنا پاݨی، کتنا ہے؟ پاݨی اتھاں تقریباً 10، 11 فٹ پاݨی اچائی بلندی تے ہاں۔ سامان تے اٹا داݨا جیڑھا ہئی، او مثال سیلاب پہ ڳئے پیا، کجھ کائنی، بس ساہ تے اپݨا مال بچائے سئیں۔ باقی ایں ویلے کوئی سئیں کائنی تھیا۔ مال وغیرہ دا نقصان تے نہیں تھیا؟ نہ، مال وغیرہ دا کوئی نقصان کائنی تھیا۔ باقی ایں ویلے سئیں کوئی کائنی، باقی پئے روڈے تے ہیں یا سکولے ڳئے پئے ہیں۔ جی۔ حویلیاں دا، مکان دا نقصان تھیا پئے سارا۔ گندم وغیرہ۔ ݙیہدے کھڑو۔ گندم پاݨی سارا لڑھ ڳئے۔ جی ہاں، ݙیہدے کھڑو۔ اے مکان وغیرہ اے تھی ڳئن، ڈھہ ڳئن، گندم وغیرہ، سامان وغیرہ۔ کتنے مکان ہوسن جیڑھے اتھاں ڈھہ ڳئن؟ تقریباً کوئی 40، 45 مکان تھی ویندے۔ کچا مکان ہی پکا؟ مکان کجھ کچے ہن، کجھ پکے ہن۔ حویلے وغیرہ نظام سارا درہم برہم۔ اچھا۔ جی ہاں۔ کیا رہے ہو؟ کجھ کچے مکان ہن او ڈھہ ڳئن، حویلیاں ڈھہ ڳئن۔ کیا ہے؟ جی، اساں محنت مزدوری کریں، ٻیا کیا کریں اساں؟ اچھا۔ جی ہاں۔ کوئی امدادی کارروائی کوئی آئی ہے؟ کوئی امدادی کارروائی۔ ریسکیو، کوئی سرکاری بندہ، کوئی پٹواری؟ کوئی کائنی آیا، کوئی پیر زخمی، مال سامان کڈھ کے، سامان تے لڑھ ڳئے، مال او کڈھ ݙے۔ رات ہے روڈ تے پئے رہ ڳئے، پل دے اتے کوئی سئیں کوئی کائنی۔ کوئی سئیں کائنی۔ تے گھر ٻال عورتاں وغیرہ او؟ او ہݨ سکول ڳئن، سکول او استادیں کوں آکھیے سے، انہاں دی مہربانی۔ جی ہاں، سرکاری سکول ہے، ٻال ݙوہیں سݙن سے۔ اے وستی کپر شالا ہے، ایݙو جیڑھی اے تباہ تھی پئی، کھوہ جیاں والا ہے۔ کھوہ جیاں والا۔ تومی والا کھوسے ہن، ایݙو وستی رمضان ہے، ایݙو مارکا لشاری ہن۔ جی، جی۔ اے جیڑھی مشہور جائے پل کپر شالا ہے، اتھاں کوئی سئیں۔ اچھا، پاݨی ہݨ تھوڑا جی مٹھا تھی ڳیا یا حال تک آندا پئے؟ نہ، اے جیڑھے مٹھا ہی ݙیکھو، کل تے رات تے مٹھا آندا پئے ڄݨ۔ جی ہاں، تھوڑا ڈاؤن ہے۔ چلدا رہسی، 3، 4 ݙینہہ پاݨی چلدا رہسی۔ اچھا۔ لیکن اتھاں کوئی سرکاری عملہ، کوئی وی اتھاں امداد کوئی اڄݨ تائیں نہیں پہنچی۔ اتنا کہیں نہیں کیتا، جس ٹائم پاݨی کل آئے نا، کل سویرے زور آئے اتھاں۔ ہاں۔ لیکن ایں ٹائم تک کوئی امداد کوں کوئی آدمی نہیں آیا اتھاں۔ اچھا، ایہا وستی کوں پاݨی افیکٹ کیتے یا ٻئی نال وی ہے؟ نہیں سر، اے ٹوٹل وستیاں جیڑھے ہن نا، اے اڳوں اے ہن گھاہ وغیرہ انہاں دے پرو ٹوٹل وستیاں ہن، پنج چھی، تقریباً 20 گھر ہن۔ اچھا۔ انہیں تک پاݨی زیادہ پہنچے جیڑھا تے ان تے کھاوݨ پیوݨ دا کیا کرݨا چاہو؟ کھاوݨ پیوݨ دا کوئی ایہو جیہاں نہ کاٹھی ہے، نہ گیس دا نظام، کوئی چیز وی کائنی اتھاں۔ بس روڈ تے ٻیٹھن، اللہ کریم ہے۔